بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى بۆلۈمىدە قۇرئانچىلار ھەققىدە توختىلىمىز. سىراج ھاجىم، بۇ قۇرئانچىلارنىڭكى ھازىر بىزنىڭ ئۇيغۇرلار نېمىسىدىمۇ، ئارىسىدىمۇ ئانچە-مۇنچە بۇنىڭ ئىسمى پەيدا بولۇپ، ياش قېرىنداشلىرىمىزنىڭ قايمۇقۇۋاتقان ئەھۋالىنى كۆرۈۋاتىمىز. بۇ ھەقتە بىر چۈشەنچە بەرگەن بولسىلا، بۇلار قاچان ئوتتۇرىغا چىققان، ھازىر بۇنىڭ ئېتىقادلىرى نېمە؟ بۇ ھەقتە بىر ئورتاقلاشساق، شۇنىڭ بىلەن ياشلار ئۆزىنىڭ بۇ يولىنى بىلىۋالغان بولسا. قېنى، مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە ئەسھابىھى ۋە مەن ۋالاھ. ئەمما بەئد. بۇ ئەمدى قۇرئانچىلار دېگەن بىر ئىسىم ئوتتۇرىغا چىققىلى ئۇزۇن بىر، بۇ ئىسلامنىڭكى دەسلەپكى دەۋرىدىن كېيىنكى، يەنى ئىككىنچى ئەسىر، بىرىنچى ئەسىرنىڭ ئاخىرلىرىدىن تارتىپ باشلانغان بىر ئۇقۇمكەن بۇ. ئەمدى ھازىر بۇ مەسىلىدە قۇرئانى كەرىم، قۇرئانچىلار دېگەن ناھايىتى چىرايلىق بىر ئىسىم. زادى بىزنىڭ دىنىمىز ئاساسى قۇرئان، قۇرئان ۋەھىي نازىل بولغان. زادى قۇرئان باشقا بىزنىڭكى دەستۇرىمىز، كىتابىمىز يوق. ئەمما بۇ قۇرئانچىلار دېگەن بىر ئۇقۇم تارىختىن بېرى پەقەتلا ئاشۇنداق بىر دۈشمەنلەرنىڭ، دىن دۈشمەنلىرىنىڭ ئىسلامدىكى بەزى مەسىلىلەر ياكى بولمىسا مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىدىكى بىرلىك، ئىتتىپاقلىقنى بۇزۇش، مۇسۇلمانلارنىڭ ئۆزىنىڭ دىنىدىن، ئىسلامىدىن شەك قىلىدىغان بىر ھالەت پەيدا قىلىش ئۈچۈن بىر ئالەت قىلىپ قوللىنىلغان بىر ئىسىم ئەمدى بۇ. ۋاھالەنكى، بۇ زاتەن ھەقىقىي بىر مۇئمىن مۇسۇلمان قۇرئانچى بولماي مۇمكىن ئەمەس. ئەمما قۇرئاننىڭ يېنىدا شۇ قۇرئاننىڭ تولۇقلىمىسى بولغان يا قۇرئاننى شەرھلەيدىغان سۈننەت بار، ھەدىس بار. ئەسلى بۇ ھەدىسنى ئايرىۋېتىپ، يالغۇز قۇرئانغىلا ئاساسلىنىمەن دېيىشنىڭ ئۆزى ئىسلامنى مەن خۇنۈكلەشتۈرىمەن ياكى بولمىسا بۇنى ھاياتتىن يوق قىلىمەن دېگەن بولىدۇ. ئەسلى قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدىمۇ ئوچۇق ئايەت بارغۇ. وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى دەپ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، بۇ پەيغەمبەر ھېچقاچان ئۆز ھاۋايى ھەۋىسى بىلەن سۆزلىمەيدۇ. بۇنىڭ ئېغىزىدىن چىققان پۈتۈن سۆزلەر ئاللاھتىن ۋەھىي قىلىنغان ۋەھىي. ئەمما بۇ قۇرئانى كەرىمنىڭ ھەقىقىي مۆجىزە ئىكەنلىكى، بۇ ئاللاھتىن ھەم ھەرپلىرى بىلەن، سۆزلىرى بىلەن، كەلىمىلىرى بىلەن، پۈتۈن ئاللاھتىن چۈشكەن ۋەھىي. ئەمما بۇ ۋەھىينى چۈشەندۈرىدىغان، بۇ ۋەھىينى ئىنسانلارغا يەتكۈزىدىغان پەيغەمبەرنىڭ ئېغىزىدىن چىققان ۋەھىيمۇ، سۆزمۇ يەنە شۇ ئاللاھتىن كەلگەن ۋەھىينىڭكى روھى. شۇ ئاساستا ھېچقانداق بىر مۇئمىن مۇسۇلمان تارىختىن بېرى بۇ قۇرئان، ھەدىسنى بىر-بىرىدىن ئايرىپ باقمىغان. ئەمما ئايرىيمەن دېگەنلەر، بۇلار ئىسلامغا مەن زىت ھەرىكەت قىلىمەن دېگەن ئاساستا مەيلى يوشۇرۇن بولسىمۇ، ئاشۇنداق ئىسلامغا زىت ھەرىكەت قىلىش ئۈچۈن ئوتتۇرىغا چىققان ئادەملەر. ئەمدى بۇ تارىختىن بېرى بۇلار ئۆتكەن. ئەمما ھازىرقى زاماندا بۇ، ئەسلى ئۇيغۇرلاردا بۇنداق مەسىلە ئەزەلدىن يوق. ئەمما يېقىن بېرى بۇ ئۇيغۇر جامائىتىگىمۇ سىڭىپ كىرىشكە باشلىدى ئەمدى. ئەلۋەتتە، تارىخ كىتابلىرىدا كۆرسىتىلىشىچە، سەھىھ تارىخلاردا بۇ سىز دېگىنىكىدەك ئىككىنچى ئەسىردە ھىجرەتنىڭكى، يەنى رەسۇلۇللانىڭ زامانىدىن 100 يىل كېيىن شۇ خاۋارىجلارنىڭ ئىچىدىن تۇنجى بولۇپ چىققانكەن. ناھايىتى گۈزەل ئىسىمنى قوللىنىپ، شۇ بۇنىڭ غايىسى شۇ مۇسۇلمانلارنىڭ بىرلىكىنى پارچىلاش. ئانىڭدىن كېيىن يەنە ئىسلام دۇنياسىدا خەلىپىلىكلەر، مۇسۇلمانلارنىڭ بىرلىكى كۈچەيگەندىن كېيىن بۇلار باش كۆتۈرەلمەي يوقالغان. تا مۇشۇ مىلادىي 19-ئەسىرگىچىلىك بۇلارنىڭ ھېچقانداق يەردە بىر كۈچلۈك نېمىسى بولمىغانكەن. قاچان مۇشۇ ئىنگلىزلەر ئوتتۇرا شەرقنى، بولۇپمۇ ھىندىستانلارنى باسقىلى تۇرغان ۋاقتىسىدا، يەنە بۇنىڭ ئوتتۇرا بەزى شۇنداق نېمىلىرى، ئۇلارغا سېتىلغانلار ئوتتۇرىغا چىقىپ، مۇسۇلمانلارنىڭ بىرلىكى بىلەن ئويناشقان. كېيىن مىسىردا ئوتتۇرىغا چىقىپتىكەن بۇ. ئاينداق قىلىپ، بۇ ئۇزۇن زامان، بىرەر مىڭ يىل، 900 يىل ئەتراپىدا بۇنىڭ ئىسىم جىسمى يوق. كېيىنكى دەۋردە يەنە ناھايىتى گۈزەل ئىسىم بىلەن بۇلار ئەھلى قۇرئان ياكى بىز قۇرئانغىلا ئەمەل قىلىدىغانلار دېگەن نام بىلەن ئوتتۇرىغا چىقىپ، مۇسۇلمانلارنىڭكى بىرلىكىنى بۇزۇشقا ئۇرۇنغان بىر جامائەتكەن. بۇلار شۇ مۇسۇلمانلار كۈچلەنگەن دەۋردە باش كۆتۈرەلمىگەنكەن. مۇسۇلمانلار ئۆزىنىڭ قەزىيەلىرى بىلەن ئاشۇنداق بۆلۈنۈپ، ئاجىزلىشىپ، مۇشۇنداق بولغان ۋاقتىسىدا مۇسۇلمان ياشلارنى قايمۇقتۇرۇش ئۈچۈن، يامان نىيەتلىك غەرەزلىنىڭكى پۇل بېرىشى بىلەن ئوتتۇرىغا چىققان تارىخى ناھايىتى ئېنىق بۇنىڭكى. ئەمدى بىزنىڭ ئۇيغۇرلاردا تارىخىمىزدا بۇ قۇرئانچىلار دېسە ئۇيغۇرلارمۇ بىلمەيتتى، بۇلارنى چۈشەنمەيتتى، قېتىمىزدىمۇ يوقتى. ھەم يېقىندىن بېرى بەزى ياشلار ئىچىدە مۇشۇ قۇرئانچىلار دېگەن ئىسىملار چىقىپ، ياش زىيالىيلار، بۇ راست بىر ھەق جامائەت ئوخشايدۇ، ياق بىر چوڭ بىر توغرا يول ئوخشايدۇ دېگەندەك قايمۇقۇشلار بولاۋاتىدۇ. شۇڭا بىز بۇ جامائەتنىڭكى، بۇ قۇرئانچىلار دېگەنلەرنىڭكى ئېتىقادلىرىنىڭ كۆرۈنەرلىك ئېتىقادلىرى، يوللىرى قايسى؟ بۇ ھەقتە بىر چۈشەنچە بەرگەن بولسىلا. ھە، بۇنىڭ ئەمدى ئېتىقاد قىلىدىغان بەزى ئوخشىمىغان پىكىرلەر، ئىسلامدا ئاساسلىق نۇرغۇن مەسىلىلەرگە قارشى يېڭى بىر سۆزلەرنى ئوتتۇرىغا چىقىرىپ، مۇسۇلمانلارنىڭكى بۆلۈنۈشىگە سەۋەب بولغان ئىشلار كۆپ. بۇنى بىر خۇلاسە قىلىپ، يىغىنچاقلىق سۆزلەيدىغان بولساق، بىرىنچىدىن، ھەدىسكە ئىنكار قىلىپ، بۇ ھەدىسنىڭكى توغرا، ئۇلار ھېچقاچان بىز ھەدىسكە ئىنكار قىلىمىز دېمەيدۇ. پەقەتلا قۇرئانى كەرىمنىڭ روھىغا زىت بولغان ھەدىسلەرنى ئىنكار قىلىمىز دەيدۇ. ۋاھالەنكى، بۇخارىي، مۇسلىمنىڭ ھەدىسلىرى ھېچقاچان قۇرئاننىڭ روھىغا زىت ئەمەس. ئەمما شۇ بەزى ئايەتلەرنى تەئۋىل قىلىپ، تەپسىر قىلىشتا تولغاپ، بۇرمىلاپ، ئايەتنىڭ، قۇرئاننىڭكى مەنىسىدە ئۆزگىرىش پەيدا قىلىمەن دەيدۇ. ئۇندىن كېيىن بەزى ھەدىسلەرنى، مۇجمەل بولغان مەسىلىلەرنى ئوتتۇرىغا چىقىرىمىز دەيدۇ. ۋاھالەنكى، ھەتتا بۇلارنىڭكى قۇرئانى كەرىمگە ئىنكارى يوق. ئەمما ھەدىسنىڭكى راستلىقىغا ئىنكارى بار. ۋاھالەنكى، بۇ ھەدىس پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلغان سۆزى، ھەرىكىتى، بۇيرۇقلىرى ھەممىسى سۈننەت. ئەمما قۇرئانى كەرىممۇ شۇ رەسۇلۇللانىڭ، شۇ پەيغەمبەرنىڭ ئېغىزى بىلەن ۋەھىي ئارقىلىق بىزگە تارقىغان. ئەمما قۇرئان ۋە ھەدىسنىڭكى چۈشۈش دەۋرى، قۇرئاننىڭ چۈشۈش دەۋرى 23 يىللىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى. ھەدىسنىڭمۇ ئوتتۇرىغا چىقىرىش دەۋرىمۇ ئەينى ۋاقىت. ئەجەبا بىز قۇرئانغا ئىمانىمىز كامىل، ھەدىسقا شەك قىلىمىز. بۇ قانداق ئەقىل؟ بىز قۇرئانغا ئىمانىمىز كامىل. قۇرئان ئاللانىڭ كالامى. ھېچقانداق بىر ئۇنىڭدا شەك يوق. ۋەھىي. ئەمما ئاللا قۇرئانى كەرىمدە پەيغەمبەرنىڭ ئېغىزىدىن چىققان سۆزمۇ ھېچقاچان ھاۋايى ھەۋەس ئەمەس، بۇ ۋەھىينىڭ روھىدىن سۆزلەيدۇ دەپ ئاللا ئۆزى گۇۋاھلىق بەرگەن تۇرسا، قانداق قىلىپ بىز بۇنىڭغا ئېگىز-پەس گەپ قىلىمىز؟ بۇ ئىككىنچىدىن، مۇشۇ قۇرئانچىلار بىز دەيدىغانلار ھەممىسى بىر ئامال قىلىپ، ئۆزىنىڭكى مەيلى ئەخلاقى، شەخسىي ئىبادەتلىرى، ئىسلامنىڭ بىزگە كۆرسەتكەن كۈندىلىك ئىبادەتلىرىدىن قېچىش ئۈچۈن بىر يول ئىزدەشنىڭ چارىسىنى ئىزدەۋاتقان ئادەملەر كۆرۈلۈۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن، توغرا، بۇ ئىسلامنىڭ، دىننىڭ دۈشمەنلىرى، ئاشكارىلىرى ئېنىق. كاپىرلار، مۇشرىكلار، يەھۇد، ناسارالار، ھازىرقى لايىق دەپ ئاتالغان، دىننى دۆلەتتىن ئايرىمىز دەيدىغانلار، ھەممىسى بۇ دىن دۈشمەنلىرى. ئەمما بۇلار ئاشكارا. ئەمما ماۋۇ دىننىڭ نامى بىلەن ئوتتۇرىغا چىقىپ، دىننى قۇرئانغا ئەمەل قىلىدىغانلار دېگەن بۇلغايمىز دەيدىغانلار، قۇرئانغا ئەمەل قىلىمىز دەيدىغانلار، بۇلار ئەڭ خەتەرلىك بولۇۋاتىدۇ. نېمىشقا؟ بۇ بىز قۇرئانچىلار دەيدۇ، ئەمما قۇرئانى كەرىم دۆلەتنىڭ قانۇنى، دەستۇر بولالمايدۇ دەيدۇ. ئۇندىن كېيىن، مەسىلەن، ئەڭ خەتەرلىك مۇسۇلماننىڭكى مۇھىم بىر ماۋزۇلىرى بار. ھەم دىنىي جەھەتتىن بولسۇن، سىياسىي جەھەتتىن بولسۇن. مەسىلەن، مەسجىدىل ئەقسانى پەلەستىندە ئەمەس دەيدۇ. ئۇنىڭ مەنىسى بىز مۇسۇلمانلارنىڭ مەسجىدىل ئەقسانى داۋا قىلىش، مۇسۇلمانلارنىڭ، مۆمىنلەرنىڭ بىرىنچى قىبلىسى بولغان يەر بىلەن ئالاقىمىز ئۈزۈلىدىغانلىقىنى ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بۇ ھەممىسى مەيلى خىرىستىيان، مەيلى يەھۇد دىن دۈشمەنلىرىنىڭ ھەممىسىگە خىزمەت قىلىدىغان بىر ئۇقۇم. بۇنى بۇلار شۇنداق مەسجىدىل ئەقسا پەلەستىندە ئەمەس دەيدىغان گەپلىرى بار. مىراجغا ئىنكار قىلىدۇ. ئىسا ئەلەيھىسسالامنىڭ چۈشىگە ئىنكار قىلىدۇ. قۇرئانى كەرىمدە ھېلىقىدەك رەجىمگە ئىنكار قىلىدۇ. ھالەنكى رەجىم ئەسلى بۇ بىر تالاش-تارتىش قىلىپ، مۇسۇلمانلارنىڭ بىرلىكىنى بۇزۇشقا سەۋەب بولىدىغان بىر ئامىلمۇ ئەمەس ئەمدى. بۇ تارىختا ناھايىتى ئاز، رەسۇلۇللانىڭ دەۋرىدە، ئۇندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دەۋرىدە ئىجرا قىلىنغان. ئەمما بۇمۇ ناھايىتى ئىسلامدا ئەڭ ئېغىر، ئاجىز كېلىدىغان بىر شەرتلەر بىلەن ئوتتۇرىغا چىققان بىر مەسىلە. بۇنىڭغا ئىنكار قىلىش مۇسۇلمانلارغا قارىتا بىر بۆلۈنۈشكە سەۋەب بولىدىغان ئىش. ۋاھالەنكى، مۇسۇلمانلارنىڭ بىرلىكى ھەممىدىن مۇھىم. قۇرئانى كەرىمدىمۇ ئوچۇق ئاشكارا بىر دېيىلگەن سۆزلەر، سىلەر بىرلىكنى ساقلاڭلار، ئىتتىپاق بولۇڭلار، بۆلۈنسەڭلار، مەغلۇپ بولىسىلەر دېگەن. ئەمما بۇنداق بىر ئەھۋال ئاستىدا مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىغا ھەر خىل ئىشلارنى، يات پىكىرلەرنى، يات مەسىلىلەرنى ئوتتۇرىغا چىقىرىپ، بىر-بىرىگە زىتلىق پەيدا قىلىپ، ھەم مۇسۇلمانلارنىڭ، ئاممىنىڭ ئوتتۇرىسىدا ئاشۇنداق بىر روھىي جەھەتتىن ئىنسانغا بىر راھەتسىزلىك پەيدا قىلىدىغان نەرسىلەرنى ئوتتۇرىغا چىقىرىشنىڭ ئۆزى بۇ غەرەزلىك مەسىلىلەر. بۇنىڭ ئەپسۇسلىنارلىقى، بۇلارنىڭكى مۇشۇنداق بىرلىك ئۈچۈن، بىرلىكنى بۇزۇش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقانلىقىنىڭ ئۆزىلا، گەرچە بۇلارنىڭ يولىنىڭ ئېتىقادى توغرا بولسۇن، خاتا بولسۇن، ئۇنىڭدىن قەتئىينەزەر، زاتەن ئەھلى سۈننە ئۆلىمالىرى بۇنىڭ يولىنىڭ باتىللىقىنى ھەممىنى مەزھەپچىلىك چۇۋۇغان ئەمدى. بۇنىڭ بىر ئاقىل، كىچىككىنە ئەقلى بار ئادەم بۇنىڭكى يولىنىڭكى خاتالىقىنى تونۇپ يېتىدۇ. بۇنىڭ ناھايىتى ئاز ساندىكى بارماقتا سانغۇچىلىك كىشىلەر ئوتتۇرىغا چىقىپ، ئاشۇنداق قىلغان. بۇلارنىڭ ھەممىسىنىڭ تارىخ ئارقا كۆرۈنۈشىگە قارىسا، شۇ ئىشغالىيەتچىلەرنىڭ، دۈشمەنلەرنىڭ، رەقىبلەرنىڭ قورالى بولغان بۇلار. شۇ مۇسۇلمانلارنى پارچىلاشتىكى. ئەنە مۇشۇنداق ئېنىق ئوچۇق تۇرسا، بۈگۈنكى كۈندە بىزنىڭكى بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىمىز قايسى يەرگە كەتتى؟ ھەممەيلەننىڭ يىغا-زارى ئىچىدە تۇرۇپ، بىر بىرلىك، مۇسۇلمانلار بىرلىشىپ، كەلگۈسى قەزىيىمىز ئۈچۈن باش قاتۇرىدىغان بىر زاماندا، ياشلارنىڭ ئوتتۇرىسىنى بۆلۈپ، بۇ پىكىردە قايمۇقتۇرغانلىقىنىڭ ئۆزى ناھايىتى بىر ئېچىنارلىق ئەھۋال بولدى. سىلەر مۇشۇ پروگراممىمىز ناھايىتى قىسقا بولۇشىنى ھەممەيلەننىڭ تەلىپى، ئارزۇيىمىز ئىدى. گەپ ئۇزىراپ كەتمەسلىك ئۈچۈن ئەمدى قىسقىغىنە بىر ياشلارغا، ھازىرقى قېرىنداشلىرىمىزغا بىر تەۋسىيەلىرى بولسا، شۇ ئارقىلىق تەۋسىيەدىن كېيىن پروگراممىمىزنى ئاخىرلاشتۇرساق. بۇ دىننىڭكى ئاساسىي جەۋھىرى ناھايىتى ئېنىق، روشەن. ھەر قانداق بىر مۇسۇلمان، ئەسلى بۇ مەن قۇرئانچى، مەن سۈننەتچى، مەن يەنە بىر نەرسە دېگەن ھەممىسى بۇ ئىسلامنىڭ روھى بىلەن زىت نەرسىلەر. بىز نېمە؟ بىز مۇئمىن، مۇسۇلمان. بىزنى قۇرئانى كەرىمدە ئاللا مۇسۇلمان دەپ ئاتىدى. ھەقىقىي مۇسۇلماننىڭ ئىچىدە ئاللاھقا ئىمانى كۈچلۈك بولغاننى مۇئمىن دەپ ئاتىدى. بىزنىڭكى قۇرئانىمىز، دىنىمىز، سۈننەت، قۇرئان، ھەدىستىن تەركىب تاپقان. بۇنىڭ ھېچقانداق ئۆلىما، ھېچقانداق بىر مۇسۇلمانلار جامائىتى ئىنكار قىلمىغان بىر مەسىلىلەر. مۇشۇنداق بىر ئەھۋالدا ئاز بىر كىشىلەر ئوتتۇرىغا چىقىپ، بۇ مەسىلىنى قوچۇپ، ئېگىز-پەس قىلىشى پەقەتلا شۇ مۇسۇلماننىڭ بىرلىكىنى بۇزۇش ئۈچۈن قىلىنغان ئىش. بۇنىڭدا ئاممىۋى جامائەت، خۇسۇسەن ياشلار ھەقىقىي بىر مۇئمىن مۇسۇلمان بولۇش ياكى بولمىسا بۇ ئىسلامنىڭ ھەقىقىتىنى كاللىسىدا بىر مۈجمەللىك بولۇپ قالسا، بۇنى ناھايىتى تەمكىنلىك بىلەن ھازىرقى ۋەزىيەتتە بىر ئىنسان مەيلى ئىسلام دىنى بولسۇن ۋە باشقا دىنلار بولسۇن، باشقا جامائەتلەر بولسۇن يا پارتىيە تەشكىلاتلار بولسۇن، كىم ھەققىدە ھەقىقىي تۈردە ئىزدىنىشنى خالىسا، مەنبەدىن تولا نەرسە يوق. ئۆلىمالار بار، كىتابلار بار، تور بەتلىرى بار، ئىنتېرنېت ئارقىلىقمۇ ئوقۇيالايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھەقىقىي بىر ئىسلامنىڭ روھىنى، جەۋھىرىنى ئاساسىي ھالدا ئۆگىنىشنى خالىغان ئادەم ئۇنىڭ ئەھلىگە مۇراجىئەت قىلىش لازىم. بىلىش لازىمكى، بۇ قۇرئان، بۇ دىن بىزگە نېمىنى ئۆگەتتى؟ بۇ قۇرئانى كەرىمدە نەچچە يەردە پەيغەمبەر «وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا» دېگەن ئايەت بار. ئۇنىڭ مەنىسىمۇ پەيغەمبەر سىلەرگە نېمىنى ئەپ كەلسە، ئۇنى چىڭ تۇتۇڭلار، نېمىدىن توسسا، ئۇنىڭدىن يېنىڭلار. ئۇنىڭ باشقا ئايەتتىمۇ يەنە «قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله». ئەگەر سىلەر مېنى، ئاللانى ياخشى كۆرىدىغان بولساڭلار، ماڭا ئەگىشىڭلار دەڭ، ئەي رەسۇلۇللا دەپ، ئاللا قۇرئانى كەرىمدە پەيغەمبەرگە ئەگىشىشنى مۇئمىنلارغا پەرز قىلدى. ئەمدى بۇ ئەھۋال بۇنداق ئىكەن، يەنە شۇ سۈننەتتىن، ئۇنىڭدىن، بۇنىڭدىن شەك كەلتۈرۈشنىڭ ئۆزى ئىسلامغا قارشى ھەقىقىي بىر جەڭ ئېلان قىلغانلىق بولىدۇ. شۇ سەۋەبتىن ئومۇمىي ياشلار بولسۇن، ئاممەتەن ناس بولسۇن، بىزنىڭ خەلقىمىزدىن ھەقىقىي بىر مۇئمىن مۇسۇلمان بولۇشنى خالىسا، ئالدىرىماي، خۇسۇسەن ئۆزىنىڭ دىنىنى كىمدىن ئۆگىنىۋاتقانلىقى، كىمدىن ئېلىۋاتقانلىقىنى ياخشى بىلىش لازىم. ئۆلىمادىن ئالسىمۇ، ئۆلىمالار بۇ قايسى ئۆلىما؟ قانچىلىك ئىلمى بار؟ نەدە ئوقۇغان؟ بۇنىڭ تارىخى نېمە؟ بۇلارنى ئۆگىنىش لازىم. كىتاب ئوقۇسىمۇ، بۇ كىتاب نەدىن كەلگەن كىتاب؟ بۇنىڭ يازغۇچىسى، ئاپتورى كىم؟ بۇ ھەقتە ئىزدىنىش لازىم. شۇ سەۋەبتىن شۇ ۋاقىتتا بۇ ھەدىس رەسمىي يېزىلىش دەۋرىدىمۇ، شۇ ئىسلامنىڭكى دەسلەپكى دەۋرلىرى، ساھابىلەردىن كېيىن تابىئىنلارنىڭ دەۋرىدىمۇ بىر ھەدىسنىڭ راست يالغانلىقىنى ئۇقۇش ئۈچۈن شۇ نۇرغۇن ئۆلىمالار ھەتتا 6 ئاي، 7 ئاي، 8 ئاي، 1 يىللىق يولنى پىيادە يۈرۈپ بېرىپ، بىر ھەدىسنى ئۇقۇش ئۈچۈن ئۇنىڭكى رىۋايەت قىلغان سەنەدلىرىنى ۋە ئۇنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تۇتىشىدىغان زەنجىرسىمان تۇتاشنى بىلىش ئۈچۈن يىپ ئۇچىنى شۇنداق سەپەرلەرنى قىلغان. ھەتتا بىر ھەدىس ئۈستىدە نۇرغۇن، نۇرغۇن ئۆلىمالارنىڭ، ئىنسانلارنىڭكى، ھەدىس رىۋايەتچىلىرىنىڭكى سۆزلىرىنى بىر يەرگە ئەكېلىپ، زادى مۇشۇ ھەدىس ھەقىقىي تۈردە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىنغان، رەسمىي رەسۇلۇللاھدىن ئاڭلانغان دېگەننى ئىسپاتلىغاندىن كېيىن يېزىلغان. ئۇ ھەدىسلەر كۆپ. 80 مىڭ، 100 مىڭ، نەچچە مىليون ھەدىسلەر بار. شىئىلارنىڭ ئۆزى توقۇۋالغان نۇرغۇن ھەدىسلىرى بار. بۇ ھەممىسى ھەدىس ئەمەسكەن. ئەمما ئىسلام ئۆلىمالىرى، ئەھلى سۈننە ۋەل جامائە 1000 يىل، 1200 يىلدىن بېرى ھەقىقىي تۈردە مۇشۇ مۇسۇلمانلارنىڭكى توغرا ھەدىسى دېگەن سەھىھ بۇخارىي ۋە سەھىھ مۇسلىمدەك ھەدىسلەر، بۇنىڭغا ئىنكار قىلىشنىڭ ئۆزى ئىسلامنىڭ ھەقىقىي جەۋھىرىگە ئىنكار قىلغانلىق بولىدۇ. شۇ سەۋەبتىن خەلقىمىز، ياشلار بۇ ئىسلامنى ھەقىقىي بىلىشنى خالىسا، ياخشى بىر مۇئمىن مۇسۇلمان بولۇشنى خالىسا، ئالدىرىماستىن، تەمكىنلىك بىلەن، سوغۇققانلىق بىلەن بۇ دىن ھەققىدە ئىزدىنىشى، ئوقۇشى، ئۆگىنىشى، بىلىشى لازىم. ئەگەر ئۇنى ھەممىسىنى قىلماي تۇرۇپ، ئۇنىڭدىن بىر گەپ، كەلىمە ئاڭلىۋېلىپ، بۇنىڭدىن بىر نەرسە ئاڭلىۋېلىپلا، ئىسلام بۇكەن، دىن بۇكەن، قۇرئان بۇكەن دېيىشنىڭ ھېچ ئاساسى يوق ئىشلار. ئەھلى سۈننە ئۆلىمالار تارىختىن بۇيان مۇشۇنداق ئىسلامنىڭكى، مۇسۇلمانلارنىڭ بۆلۈنۈپ كېتىشىگە قارشى، بۇلار شۇ مۇسۇلمانلارنىڭ بىرلىكىنى ساقلاپ كەلگەن. زاتەن ھەر قانداق بىر شەخس ياكى جامائەت بولۇپ ئوتتۇرىغا چىقسۇن، مىللەتنىڭ، مۇسۇلمانلارنىڭ بىرلىكىنى بۇزىمەن دەپ ئوتتۇرىغا چىققانلىق، بۇ چوقۇم شەيتاننىڭ ياكى بولمىسا شۇ مۇسۇلمانلارنىڭ، شۇ مىللەتنىڭ دۈشمەنلىرى تەرىپىدىن ئوتتۇرىغا چىقىدىغانلىقىنى ياشلار چۈشىنىشى كېرەك بۇنى. ئەلۋەتتە. بۇنىڭ نىيىتىنىڭ، غەرىزىنى. بىرلىك قۇرئانى كەرىممۇ چاقىرىدۇ، ئەقلىمىزمۇ شۇ بىرلىكنى تەقەززا قىلىدۇ. ھازىر بىز بولسا دوستلار ئارا بىرلىكنى، بىرلىشىشنى، قېرىنداشلار ئارا بىرلىشىشنى، جامائەتلەر ئارا بىرلىشىشنى، پۈتۈن ئۇيغۇرلار بىر يەرگە كېلىش، بىرلىشىشنى تەشەببۇس قىلىۋاتقان بىر دەۋردە بۇ ئۇيغۇرلارنىڭكى، مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا بۆلۈنۈش پەيدا قىلىشنىڭ ئۆزى، كىم بۇنىڭ ئىگىسى كىم بولۇشىدىن قەتئىينەزەر، غەرەزلىك، يامان نىيەتلىك ئادەم ئىكەنلىكى ئوتتۇرىغا چىقىپ تۇرۇپتۇ. ناھايىتى ياخشى چۈشەندۈرۈپ بەردى. ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. كۆڭۈل قويۇپ كۆرۈپ بەرگىنىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. كېيىنكى بۆلۈملەردە قايتا كۆرۈشۈش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير-خوش سالامەت بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.